لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد أما بعد. قال الله تعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك القوصر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر. صلوات رحمان اللہ و کریم خالق و جبار ستار اللہ اپنی لا ریب بے عیب کتاب وچ ارشاد فرما رہے ہیں میرا سونا مصطفیٰ. میں جتنے نبی بنا کے بھیجن جتنے رسول بنا کے بھیجن سارا دا میں اللہ نے تے نبی کو سردار بنا کے اور سابقا نبیاں تو تے گلا ہوئیاں انہاں خود مطمئن کیتا خود جواب دیتا چند عرب دے بندے دیرہ بنا کے تے بتانا مار کے آکھن لگے کہ پتر تیرا مر گیا نسل تیری ختم ہو گئی پریشان نہ ہوئے جواب تو نہ دے سیں جواب تیری چاہتے میں اللہ دے سیں. تو اس ویلے سورت نازل ہوئی انا آتوین القوثر ہم نے تم کو کوثر عطا کی. کوثر تو مراد ہے جناب سیدہ اللہ پیاد ہے اتنی عزت والی میں دختر تے کو عطا پیا کرداں تو عالمین دی رحمتیں زہرات ہیں نبی واسطے. اور جس ٹائم سامنے آویا نبیوں دا سلطان کھڑا ہو سجے ہاتھ نال دھی دے دوئے ہاتھ نب گندے ہم چوندے ہم وط لینے ہم اکھی دے کتاباں پڑھ کے دیکھو تے رسول اللہ سراندیوں بلا کے آنکھے ناشاء اللہ کرہا نہ رو انہاں ہتھوں کو چوندے ہم سراندیوں بلا کے آنکھے ناشاء اللہ قدیم ہوں میں ہزار دفعہ سے سبحان
سادات غیر سادات جب رسول آکھیا کنا نہ روئیں وَتْ اُن نہیں رونی بولو کتنا عرصہ زندہ رہی ہے پیو تو بعد 95 دی ایک روایت 75 دی دوجی روایت لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کلمہ بری کھڑو تھا میری مجلس ایج فاضل بندے بیٹھے مولانا اقرار حیدر صاحب جی اس دے بھی تشریف رکھ دیے مدرس بھی ہیں فاضل بھی ہیں علماء طلباء میرے سامعین وچ بیٹھے بارہویں امام کو گواہ بنا کے بیادا جتنا عرصہ جیندی رہی ہے پیو تو بعد سجے ہاتھ نال تسبیح تشریف رکھو سادات غیر سادات جتنا عرصہ زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتے مولا علی علیہ السلام جڑے ویلے اندر تشریف گنا میں نہ ہو یہ ہاتھ اتنا ہی رہ ویندا صدقے تھے یہ کھبا ہاتھ رکھ دیا یہ مٹی تے این دے سہارے تے اس علاقے والے اٹھی ویا ہاں نقصی جائیں مسلمان ہے نہ کیتی ذہنی کوف تو اس کی کھبا ہاتھ زمین تے رکھیا سجا ہاتھ اتنا ہی پاسے تے ہوں راز تے مولا علی دی تعظیم بستی تے مولا علی اشارہ کر کے آکھے نا ماں حسنین دی نہ اٹھی کر میں رو کے آکھیا کی میں نہ اٹھا اگر آج میں نہ اٹھم تا احترام شوہر جہان ختم تھی میں زمانے کو ودی رسینیاں اللہ نے شوہر دی کتنی عزت بنائی جمعہ دا دیئے امیر کائنات اندر آئین دیوار دی ٹیک گھن کے تو ادھا سالہ سونا امام رومن لگے جناب سیدہ دی نگاہ پہی امیر کائنات دی اکھا وستی امین میری سین علی دے اکھی جو نکل دی ہوں یا ہنجو اپنے ہاتھ تے لامے نا تے وقت اپنے جسم تے لامے نا امیر کائنات پوچھا ماں حسنین دی ان کیوں ڈھا نکلی سا رو کے آتے لگی یا علی ایک دیارے بابا یہاں گھر بیٹھے فرمین دے ہیں مظلوم دے جڑے آنسوں ہیں وہ زخمہ دا علاج تین جی یا مظلوم کوئی نہیں میں جی یا زخمی میں وین دے قریب آتے تھوڑا آواز اچھو جی میں آتے میں ہزار دفعہ میں ہزار دفعہ حسن آشا جی یقین کرے علی فرمائے دیں کیوں ہاتھ بن کے آ دیئے یا علی باب دے زبانی اس سے حویلی سنا آمی جو مظلوم دے جڑے آنسویں وہ زخمہ دا علاج تین جی یا مظلوم کوئی میں جی یا زخمی کوئی ایک دیارے امیر کائنات آئین بہن رنی ہے اس دیارے بہن رنی تو سا ہے کی تھی یہ جنت کئی مند خاموش ہو کے بیٹھا میں ممبر پاک تے ہتھ رکھ کے پیادہ بہن رنی ہون جڑا شیعہ ہے نہ کرے سی زہرہ گوائے ناصر نوت کی دا ہاں دکسی یہ شیعہ تا بطول دا واسطے ہے کب چھوڑ علی فرمیدن ما قل سوم دین کیوں رنی خیرے کو ظلم نما ہوئے سر جھکا کیا دیا یا علی اج چوتھا دین ہے میں جڑ دیا میں جو علی مولا کل پوچھ سا لیکن توارے عزت و احترام دی و جنال میں نامی پوچھ سکتی اے سچے میں کو فضا دس ہے تو سا بزار بنجھو تا بند سلام نہیں کرے علی فرمیدن زہرہ میں سلام کرا جواب نہیں
جن شرم آوے نہ سچ کا گھر باوے جگہ نہ مال کے باوے کی کوشش یہ میں بسم اللہ میں بسم اللہ سبحان اللہ بس آخری ٹائم ہے بستر تے لیٹی ہوئی ہے امیر المومنین کو سدس یا علی امیر کائنات نالا کھڑو جی مادر حسنین تھوڑا جتنا تکیے تو عزت والی بی بی میں سر چاہے دیکھ کے آدھی یا علی میں تھک پہ پر نہیں سمجھ آئے بندے تو ماشاءاللہ کسی زمین بیٹھے ہو اگے جو بیٹھے ہو تو صاحب سے آنا یا علی میں میری بابے تو تیاری ہے چند گلا یا علی میری اور آشو میری پہلی گزارش جنہیں میں نے دکھ دیتے ہیں اذیت پہنچائیے میرے جنازے وچ نہ یا علی جو لے غسل شروع کریں روایت بئیے لیکن میں ادب دے ڈھانچے وچ ڈھال کے روایت پہ پڑھنا ماشاءاللہ مدرس میری تقریر سن رہے ہیں اگر منوان میں روایت پڑھا میرا 27-28 سال دا ذاکری تجربہ کوئی بندہ مر رہے سے میں لیکن ادبن گزرتا پیا جڑے ذہین ہونے نا وہ تے روایت کو توڑ تک تہ تک سمجھ میں یا علی جڑے ویلے غسل شروع کریں پردے دے نیڑے پب ہے جڑا دا بندہ حسین دی اما کو نہیں رو سکتا نصیب دا کی لگ یا علی جڑے ویلے غسل شروع کریں ہے کر چھوڑے تھوڑے نال یا علی علی غسل شروع کرے نا پردے دے قریب نیڑے حیاتی بغیر ٹھیک یا علی میں نے جنازہ راتی چاہویں میں کو راتی دفناویں میں کو قبر اچ آپ سماویں تویز قبر بند آپ کریں یہ ہے 8ویں وصیت ہن مرد دیو تا مر جاؤ اس چاکا لیاؤ نامی وسیعتے میں پردہ نہ پا سکتا لیا قرآن میرے سر تے رکھ شاہ جی توڑی جد دی قسم چاہ کے پیادہ نامی وسیعتے تکیے تو سر چاہیا کہ رونی ہے علی فرمین نے رون دی کیوں ہیں رو رو کے پیادی نراض نہ تھی میں میری قبر تے پار یا علی حالات بدل گئے میری قبر نفتنا ہاتھ چھوڑ عذاب روح کیسی روحانیت تھی پتہ نہیں کہیں دے پاس نال وارث ہو دے بیٹھے یہ نیت دا سودا ہوں دے سارا مدینے والے نیت دیتے ہیں سادات غیر سادات یقین کرے مولا علی روندے حجرے چلے گئے پت میری سین سدے حسنین میری طبیعت ٹھیک نہیں میری صحت واسطے نانے پر دعا مت ٹھیک فضا جی ولے حسین میں موجود نہ ہو ساں پہلے میرے بچہ کو کھانا کھوانا وقت میری موت دی اطلاع میں ادب دی ذاکری وچ ایمیں حیاتی ہوئی پڑھ دے رانا تو ہیں گرا حرم رسول وچ وڑن حسن کھبو بیٹھے حسین سجو بیٹھے امیر ہاتھ اچھے کی تے حسین ایمیں واہ اکھاس پہیاں حسین دی آواز پہیاں دی نانا اما بیمار دعا منگانا ہے نانا سنی مانو آرام مردان دا حق کے وین کر ہائے کر چھوڑائے توانے نالا جا مل کے نہ بوائے پتہ نہیں توانے پاس سے نال رات میں ٹھلوں دو اے قبر تو اے منے واز حلی ہے جواب نہیں ہو دو جمین نانا میں حسین او دینی
اپنی جوانی دی قسم ہے قبر ہلیے سر چکا لیا جواب نہیں آیا تیسرا وین رو رو کے پیا دے نانا جنو عید لینی موڑیا تے چیدہ میں غلط نہیں آکا کسے معصوم دی آمد جرائی ہو جیا گریہ ہوئے نا اور تا مرد ماتا پیٹھے کرے دے ہوں کیڑا شیعہ سنیے جڑا ہوں بطول دی گرمت نہیں ہو گیا چار مہینہ تک جواب نہیں آیا اے جملہ میں بچہ واسطے خصوصاً مول صاحب کی بلا ہر زین آکسی حاجی ناصر نوت کی ٹھیک کھڑا دے اگر بچے چھوٹے ہوئے تے پہاڑ مصیبتہ دے آئے یقین کرائے بھائی جان جڑا بچہ خاندان دے وڈے کو مل سی ہوں دی جھولی چھپا سی اور نقشہ تا بنا ہونا یا نفسیاتی طریقے ہیں چھوٹیاں چھوٹیاں بھائی بزرگ دے گالے چپ ایسی روسی سی بزرگ پوچھ سی کیوں رو میں اپنے دکھا دا ہاد ایک ایک تفصیل نہ لے سی اور مردیو تا چکا لے مر جو اس روایت آمان آواز میں پردہ نہ پا سکتا اگر میں جملہ آپ آکھاں حسین دی امانوت کی دی شفاعت نہ کرے چار وین آتا کروں داری ہے پنجمے وین تو پہلے قبر تو ہاتھ چائے متھا قبر تیرا کے پیاد ہے کے ڈسان آنا کے ندسان تیری نبوہ دی گزہ میں تیرے ٹوران دی دے رہی میری مانو نانا بلدہ ہویا دروازہ میری اممہ تے گرایا کربلا دا منظر بن گیا رو رو کے پیا دے نانا کے دسا تیرے پورا نقشہ تے بناو یار ہائے کر تیرے نانا جان عمل بے ہائے کر چھوڑ رو رو کے پیا دے نانا تیرے ٹوران دی دے رہی میری مانو مارے ہمیں اگلی روایت دی مولی قرار حضر جی اجازت ہوئے تا میں پڑ چھوڑا لائے قرآن میں نے سار تے رکھ ان بی بی دے زخم آمان نواز میں کی میں لکاوا رو رو کے پیا دے نانا جس ہاتھ کو چمدہ میں ہوں دیا انگلیاں ترٹ گئی ہیں وہ میری اممہ تسبیح نہیں پڑھ سکتی کربلا دا منظر بن گیا روحانیت رکھو نا بچے رو رہے ہیں وین کر کر انہیں کرو اگلے وین دی تشریح نہ کریں دا اشارے دی قدر کریں رو رو کے پیا دے نانا تیرے ٹوران دی دے رہی میرے باب علی نو دربار لے گئے انہاں پتھار دا دلائی تا چکا لے ہو کابو کربو آخری وین ایو جیا کی تس نبیان دے سلطان دی کبر حیرہ تا کالی رو رو کے پیا دے امیدہ سونا نانا بلیندہ جو نہیں میں کوئی پوری زندگی اتھائی رہوڑا قبر پھٹ گئی ہے رسول کمر تک بہر آیا فرمیدن گھار والوں جو ماں مر گئی نا وہ میں نے بچڑے زہارا واہ واہ مرحبا ہاتھ نہ ہاتھ نہ بندے کرو ہاتھ رہ بندے کرو حکم کیتا کرو بس آخری جملہ اپنے پیارے بھیراوان اٹھائیں ملے ماں ہاں ڈک سی آخری شیعہ تک جتا ہی کوئی بیٹھ ہے جائز آخری جملے تے ہائے نکی تھی ہاں ڈک سی دوئے بھیرا دوڑ کے گھر آئیں اتھا ہی استاد العلماء علامہ حسین باجاڑا مرہوم ایک روایت پڑھ دے ہونے میں اکثر اپڑھ دا نا جنہ ایو جی اما اور بڑا منجم عورت مرد ہر پاسے روندے بیٹھے ہوئے بات میں پڑھ دے ماں اگر توانی جگر اشتاقت ہوئے کہ سیدان دی اسنا شاہ جی اجازت ہوئے سیدان دی آمیر عباس بھائی نجم اجازت ہوئے سیدان دی تا پڑھ چھوڑا بولے سو تا پڑھ سان بولو میرے نال زہرہ دواستہ میں بولو واتوی میں عدب نال گزر سان روایت منو آننا پڑھ دا عدب گزر سان امی ایمن تے فضا غسل شروع کی تا
ادھے گھنٹے دے بعد سیدہ دا فضا منہ تے پٹے دی ہوئی بہرائی ہے کر چھوڑ جوان والے نال علی دی آواز پیا دی خیر تے آ دی یا علی مسئلہ دسا میاں دی کو جا خشک رہ ونجے تھوڑے بندہ نو سمجھ ہے تو نو سمجھ نہیں ہے علی دی آواز پیان دی نہیں فضا پانی ضرور پاونا ہے ایو اشارے جدی ہن عزادار قدر کرنی ہے رو رو کے پیان دی تیری قسم ہے ترے دفعہ کوشش کیتی ہے بڑا ذہن کر بلا نہیں ترے دفعہ کوشش کیتی ہے ہاتھ نہیں چھینے استاد العلماء علامہ حسین بجاڑا پہ فرمیندے ہیں علی دیاں تلیاں سیدہ دا مٹی تے لگیاں علی دی آواز پیا دی فضا میں پردے دو کانڈ کر بہنا میں پردے دے اندروں ہاتھ لمبا کرینا زہرا دے ہاتھ میں ہاتھ رکھ اگوشت شہادت نال خیبر دا در اڑاون والا چار دفعہ کوشش کی تھی یہ زہرا دا ہاتھ نہیں چلا جو علی زور لاویا میت حل ونیا اولے اولے آواز پیا دی ہاتھ نہ چا میری پسلیاں ترٹیاں او میں بابے نو وج دسے سا او میں نے تے دروازہ گرایا اگلی روایت اوکھی ہے میں تازہ بس چکرا اگلا جملہ حقیقت ہے بڑا اوکھا انہاں برداشت نہیں کرنا حقیقت ہے میں تے جان کے عزیز حکم دتا ہے تے میں روگیاں ورنہ تواری طاقت نہیں اگلی روایت برداشت کرو بس اوکھے تے بھاویں سوکھے چاک لے غسل ہویا جے شیئیں تے اسے بی بی دی غربت دے واسطے ہن سینہ پیارا نہ کرائے کفن ملا جنازہ تیار ہویا او تیری جوانی دی قسم ہے سجے پاوے نال حسن امیر کھبے پاوے نال سیدہ دالی دی چھوٹی دی ام کلثوم او ماتمی او نہ زینب نظر آئیے نہ شبیر علی دی آواز پیا دی فضا میری زینب کن گئی ہے فضا دی آواز پیا دی یا علی چار دفعہ میں نو وکھرا صدا میں نے اگو ہاتھ بن کے آ دی بابا دے دا کھڑا ہے بابے نو آکھ پانچ منٹ باہر ٹر ونے میں ماں دے میاں دے وال کھلے نیا بولو میرے نال جڑی پیو دے سامنے وال نہیں کھلے دی کیو جی ٹائم سوا لاکھ بدماشا ودیا دی چادر دیو